ڪنهن ڳوٺ ۾ هڪ پوڙهيء ۽ هڪڙو ان جو پٽ رهندا هئا. هاڻي ان پوڙهي جو مڙس ته گذاري ويو، پٽ ويچارو ڪمائيندو هو، هتان هتان پيا جان هلائيندا هئا. هڪ چڪر قدرت سان پوڙهي اچي بيمار ٿي ۽ پوڙهي مرڻ واري وقت ۾ يعني مرڻ واري هجي ۽ اچي پنهنجي پٽ کي سڏ ڪيائين. پٽ آيو ۽ چوڻ لڳو پنهنجي ماء کي ته امان توکي ڇا پيو ٿئي؟ ته پوڙهي چوڻ لڳي پنهنجي پٽ کي ته ابا هاڻي وقت ناهي، هاڻي مون وٽ صفا وقت ناهي، آئون مرڻ واري آهيان ۽ هڪڙي ڳالهه آهي توکي آئون چوان ٿي اها ڳالهه تون پنهنجي ذهن ۾ رکجان ته اتي پٽ چوڻ لڳو پنهنجي ماء کي ته توهان ڪهڙي ڳالهه پيا ڪريو امان توهان ائين نه چئو توهان کي ڪجهه به نه ٿيندو ته پوڙهي چوڻ لڳي ته نه پٽ هاڻي وقت ناهي رهيو مون وٽ آئون هاڻي پنهنجي زندگي ڪٽي آئي آهيان هاڻي منهنجو وڃڻ جو وقت ٿي ويو آهي پر ڳالهه اها آهي جو تو ۾ هڪ انوکي ۽ جادوئي شڪتي آهي، جادوئي طاقت تو ۾ آهي ۽ اهو گڻ تو ۾ آهي. خيال ڪجان، اهو هتي ظاهر نه ڪجان نه ته ڳوٺ وارا ماڻهو توکي هتان هن ڳوٺ منجهان ڪڍرائي ڇڏيندا. پر ٿي سگهي ته منهنجي مرڻ کان پوء تون هن ڳوٺ کي ڇڏي هليو وڃجان، جي اگر نه وئين ته ماڻهو توکي هتي ماري ڇڏيندا. ته اتي ڇوڪرو حيران ٿي ويو ۽ پنهنجي ماء کي چوڻ لڳو ته امان ڇا پئي چوڻ چاهين ۽ مون ۾ ڪهڙي طاقت آهي؟ مون کي ٻڌاء مون کي به خبر پوي ته ماء چوڻ لڳي ته توکي ننڍي هوندي کان هڪڙي جادوئي طاقت آهي جيڪا تو ۾ موجود آهي تون ڪنهن کي به وٺي اڏري سگهين ٿو ۽ پاڻ به اڏري سگهين ٿو اها تو ۾ انوکي طاقت آهي سو ان جو خيال ڪجان. هاڻي خيرن جو نيٺ ماء ايترو ڪجهه چئي ۽ ماء ته گذاري وئي. هاڻي ڪجهه ڏينهن گذريا ٻه ٽي چار ڏينهن گذريا ته ڇوڪرو ويچارو پريشان چوڻ لڳو ته هاڻي مون ۾ اها انوکي طاقت آهي. هاڻي اها ڳالهه نيٺ الائي ڪيئن قدرتي ڳوٺ وارن کي خبر پئجي وئي، ماڻهن کي خبر پئجي وئي ۽ ماڻهو انهي ڇوڪري کي انهي ڳوٺ منجهان ڪڍڻ لڳا ۽ چوڻ لڳا ته تون هليو وڃ، خبر ناهي تو ۾ ڇا آهي، تون سڀاڻي اسان کي مارائي ڇڏيندين، تو ۾ ڪارو علم، ڪارو جادو آهي، خبر ناهي ڇا آهي. نيٺ ماڻهن کي خبر پئجي، ماڻهو انهي ڇوڪري کي انهي ڳوٺ منجهان ڪڍي ڇڏيو. هاڻي ڇوڪرو ويچارو مايوس، اداس، پريشان، هاڻي ڪري ته آخر ڇا ڪري؟ سو نيٺ انهي ڳوٺ منجهان نڪتو ۽ وڃڻ لڳو ڪنهن ٻئي پاسي. هاڻي خيرن جو اچي پيو اچي پيو ڪنهن اهڙي علائقي سان هن جو گذر ٿيو ته اتي هڪڙو ٻيو همراهه نوجوان ڇوڪرو اهو هن کي گڏيو. هاڻي هنن پاڻ ۾ ڏي وٺ ڪئي ڪچهري ڪئي مطلب ته اتي سڄي حقيقت ڪري انهي پوڙهي جي پٽ انهي ڇوڪري کي ٻڌائي، انهي همراهه کي ٻڌائي. ته هاڻي اهو ڇوڪرو چوڻ لڳو به آئون به انهي وجهه جي ڪري ڪنهن ڳوٺ منجهان نڪتو آهيان ۽ مون کي به ماڻهن اتان ڪڍي ڇڏيو آهي. ته اتي پوڙهي جي پٽ چوڻ لڳو ته تو ۾ ڪهڙي طاقت آهي جنهن جي ڪري تون ڳوٺ منجهان نڪري ويو آهين ۽ توکي ماڻهن اتي جن ڪڍي ڇڏيو آهي. ته اتي اهو ڇوڪرو چوڻ لڳو ته يار مون ۾ اها طاقت آهي ته ڪنهن به شيء کي آئون چوان خوبصورت ٿي وڃ اها خوبصورت ٿيو وڃي تمام سٺي ۽ سهڻي ٿيو وڃي ته هاڻي ٻنهي اهي پاڻ ۾ ڳالهيون ڪيون هن به پنهنجي باري ۾ ٻڌايو هن به پنهنجي باري ۾ ٻڌايو هاڻي ٻئي ڄڻا خيرن جو اتان وري نڪتا چوڻ لڳا ته هڪڙي کان ٻه چڱا هاڻي پاڻ ٻه دوست ٿي ويا آهيون پاڻ کي ڳوٺ وارن ڪڍيو آهي ته خير آهي ڪٿي نه ڪٿي پاڻ پنهنجو جان هلائينداسين ۽ پنهنجو آستانو ٺاهينداسين رهائش جي حساب سان. هاڻي خيرن جو ٻئي ڄڻا اتي نڪتا ته اڳيان هنن کي ٽيو ڇوڪرو ٻيو گڏيو ته هنن به ان کان خبرون چارون ورتيون ته اهو ٽيو دوست چوڻ لڳو ته يار آئون به منهنجي ڳوٺ منجهان مون کي ماڻهن ڪڍي ڇڏيو آهي آئون به اتان نڪري آيو آهيان مون ۾ هڪڙي انمول طاقت آهي هڪ جادوئي طاقت آهي مون ۾ تنهن جي ڪري ڳوٺ وارن مون کي ڪڍي ڇڏيو هاڻي اهي چون ٿا ته سڀاڻي تون ڪارو جادو ڪارو علم ڪرين اسان کي سڀاڻي نقصان پهچائين. هنن مون کي انهي ڳوٺ منجهان ڪڍي ڇڏيو. ته اتي اهي ٻئي همراهه چوڻ لڳا، اهي ٻئي ڇوڪرا چوڻ لڳا انهي ڇوڪري کي ته ڀلا تو ۾ ڪهڙي طاقت آهي؟ ته اهو چوڻ لڳو ته آئون جيڪا به شيء هجي ان کي بيهاري سگهان ٿو، ان کي ميڙي ۽ هٿ ۾ کڻي سگهان ٿو. مون ۾ اها جادوئي طاقت آهي. هاڻي انهي ٻنهي ڇوڪرن به هن کي پنهنجي باري ۾ ٻڌايو ۽ انهي ڇوڪري به هن ٻنهي کي پنهنجي باري ۾ ٻڌايو. هاڻي ٿي ويا دوست پاڻ ۾ هڪ ٻئي جي خبر پئجي وئي. هاڻي هڪڙي کان ٻه چڱا، ٻن کان ٽي چڱا، ٽي دوست ٿي هليا. ٽنهي ۾ اهي خوبيون هجن، ڪجهه به ڪري سگهن ٿا. هاڻي خيرن جو نيٺ ٽيئي دوست وري نڪتا، اڳيان اچن پيا اچن پيا ته هنن کي هڪڙو چوٿون دوست مطلب اهو ڇوڪرو نوجوان اهو گڏجيو. هاڻي اهو چوٿون دوست به هنن جو ٿيڻ وارو هو. هاڻي هن به ٽنهي ڄڻن هن کان پڇا ڪئي ته اهو چوٿون به چوڻ لڳو ته يار مون ۾ به جادوئي طاقت آهي هڪڙي، مون کي ڳوٺ وارن ڪڍي ڇڏيو. هاڻي خيرن جو نيٺ انهي ٽنهي ڄڻن هن کان پڇا ڪرڻ لڳا ته هاڻي ته هو چوڻ لڳو ته يار آئون ڪنهن کي به ڪڙو ڏئي سگهان ٿو ۽ اهو ڪيڏانهن به ان ڪڙي کان ٻاهر نه ويندو. مطلب ڪا اهڙو سسٽم ڪري ڇڏيان جو ڪو به ماڻهو هجي ڪجهه به هجي ان جال ۾ ڦاٿو پيو هوندو ۽ ڪيڏانهن به نڪري نه سگهندو. سو ٽيئي دوست چوڻ لڳا ته واهه اها ته ڪم جهڙي ڳالهه آهي تمام سٺو تمام ڀلو ڪم آهي. هاڻي نيٺ هن ٽنهي به پنهنجي باري ۾ انهي ڇوڪري کي ٻڌايو ۽ انهي ڇوڪري به پنهنجي اصليت پنهنجي جيڪا هئي سا به هنن کي ٻڌائي. هاڻي ٿي ويا چار دوست. هڪڙي کان ٻه چڱا، ٻن کان ٽي چڱا، ٽن کان چار چڱا. چارئي دوست ٿي ويا پاڻ ۾ هاڻي چارئي اچن پيا ڪچهري وغيره ڪندا پاڻ ۾. هاڻي اچن پيا اچن پيا ته قدرت سان اڳيان پنجون همراهه هنن کي ٻيو گڏيو، پنجون ڇوڪرو. هاڻي ان ۾ به ڪا جادوئي طاقت هجي، سو هنن به پاڻ ۾ ڪچهري وغيره ڪئي ته پڇا ڪرڻ لڳا اهي چارئي دوست هن کان ته ڀلا تو ۾ ڪهڙي طاقت آهي ته اسان کي ٻڌاء اسان کي به خبر پوي. ته هتي اهو چوڻ لڳو ته آئون ڪنهن به مئل شيء کي جيئرو ڪري سگهان ٿو، صرف انسان، انسان کان علاوه ڪنهن به مئل شيء کي جيئرو ڪري سگهان ٿو. تنهن تي اهي چارئي دوست چوڻ لڳا ته واهه واهه تمام زبردست ڪم تمام ڀلو ڪم ۽ هني چئني به پنهنجي باري ۾ انهي ڇوڪري پنجين دوست کي ٻڌايو ته اسان ۾ هي خوبيون آهن. هاڻي خيرن جو پنجئي دوست پاڻ ۾ پڪا دوست ٿي ويا ته اتي چوڻ لڳا ته پاڻ پنجئي دوست گڏ ئي رهنداسين پنجئي شڪتيون پنجئي طاقتون پاڻ ۾ آهن پاڻ ڪجهه به ڪري سگهون ٿا. هاڻي خيرن جو پنجئي دوست پاڻ ۾ پڪا ٿي ويا. پنجئي انهن ۾ اهي خوبيون هيون. هاڻي پنجئي ڄڻا اچن پيا اچن پيا هلندي ڦرندي هلندي ڦرندي آيا ڪنهن هڪڙي بادشاهي ۾. جتي بادشاهه جي بادشاهي هجي اچي ان ۾ پڳا. هاڻي اتي جي سپاهين ڏٺو هي نوان ماڻهو آهن انوکا ماڻهو آهن. هن ڳوٺ جا هن راڄ جا آهن ڪونه اسان جي جا خبر نه آهن ڪير آهن، هنن کي وٺي هلون ٿا بادشاهه ڏانهن. سپاهين هنن کي جهلي ورتو ۽ چوڻ لڳا ته اوهين نوان آهيو، هن اسان جي ڳوٺ جا ته ڪونه آهيو. ته اتي پنجئي دوست چوڻ لڳا ته ها بلڪل اسين نوان آهيون، اوهان جي ڳوٺ جا ڪونه آهيون، پر اسين ڪنهن ٻئي پاسي رهڻ جي حساب سان نڪتا آهيون ۽ اتي رهنداسين. هتان اسان جو گذر ٿيو آهي. سو نيٺ ان سپاهين انهي پنجئي دوستن کي ورتو ۽ انهن کي وٺي سڌو آيا بادشاهه وٽ. جڏهن بادشاهه وٽ انهن کي وٺي آيا ۽ سپاهين سڄي حقيقت ڪري بادشاهه کي ٻڌائي ته هي نوان ماڻهو آهن ۽ وڃن پيا ڪٿي رهڻ جي لاء پنهنجي بادشاهي مان گذر ٿيو انهن جو تنهن جي ڪري اسين انهن کي وٺي ۽ توهان وٽ پيش ڪيو آهي. ته جڏهن بادشاهه ڏٺو انهي پنجئي دوستن کي ۽ بادشاهه چوڻ لڳو ته ڏيو خبر اوهين ڪيڏانهن ٿا وڃو ۽ اوهين ڪير ڪير آهيو، پنهنجي باري ۾ ٻڌايو. تنهن تي پنجئي دوست سڄي حقيقت ڪري انهي بادشاهه کي ٻڌائي. بادشاهه کي يقين ۽ اعتبار اچي ئي نه. بادشاهه چوڻ لڳو ته ائين ٿي نٿو سگهي. اهي شيون، اهي طاقتون اوهان ۾ هجن ۽ اوهان کي ڳوٺ وارن ڪڍي ڇڏيو. ڳالهه سمجهه ۾ نٿي اچي، مون کي اوهان تي ڀروسو ناهي. ته پنجئي دوست چوڻ لڳا، جي اسان تي ڀروسو توهان کي ناهي، توهان اسان کي ڀلا آزمائش وٺو انهي باري ۾، جيئن توهان چوندو ائين اسين توهان کي ڪري ڏيکارينداسين. پوء توهان اعتبار ۽ يقين اسان تي ڪجو. ته بادشاهه چوڻ لڳو ته ڀلي ٺيڪ اهي. هاڻي بادشاهه چوڻ لڳو انهيء همراهه کي ته ڀلا تو ۾ ڪهڙي طاقت آهي؟ ته اهو همراهه چوڻ لڳو ته مون ۾ طاقت اها آهي ته آئون ڪنهن به شيء کي ميڙي گڏ ڪري ۽ بيهاري سگهان ٿو، جهلي سگهان ٿو انهي کي. ته اتي اهو بادشاهه چوڻ لڳو انهيء همراهه کي، انهيء ڇوڪري کي ته ڀلا تون هل فلاڻي هنڌ، اسان جي ٻني وغيره تمام جام سڪي پئي آهي، صفا ڏڪار واري حالت لڳي پئي آهي، فلاڻي هنڌ تي پاڻي وغيره آهي ڪونه، تون هل اتي برسات وارا جيڪي ڪڪر آهن جيڪي اهي اتي وسن ڪونه ٿا، خالي مٽيو وڃن ٻئي پاسي کان، انهن کي جهلي اتي بيهار ته وسن اتي پاڻي ٿئي. تنهن تي اهو ڇوڪرو چوڻ لڳو ته ڀلي ٺيڪ آهي ان ۾ ڪهڙي ڳالهه آهي، هلو توهان مون سان هينئر گڏ توهان کي اهو به آئون ڪرشمو ڏيکاريان. هاڻي بادشاهه ۽ اهو ڇوڪرو، اهي پنجئي دوست ۽ ڪجهه ماڻهو وغيره سڀ آيا اتي ته جيئن ڪڪر هئا ان ڪڪرن کي هن دير ئي نه ڪيو ميڙي ۽ اتي جهلي بيهي رهيو. سڀني کي هڪڙي هنڌ جهلي بيهي رهيو. اچي مينهن وٺو، اچي مينهن وٺو، صفا ٻوڏ واري صورتحال ٿي وئي. جڏهن ٻوڏ واري صورتحال ٿي وئي، پاڻي جام ٿي ويو ته بادشاهه چوڻ لڳو ته هاڻي بس ڪر، پاڻي جام ٿي ويو. سو بادشاهه ڏٺو ته چوڻ لڳو ته واهه! عجيب نمونو آهي، عجيب قسم آهي، واقعي مڃيو. سو نيٺ اتان وري آيا، پاڻي وغيره جام ٿي ويو. تاڻي تي بادشاهه چوڻ لڳو ٻئي کي ته يار! تون ڀلا ڇا ڪندين؟ تون ڪهڙو ڪم ڪندين؟ تو ۾ ڪهڙي طاقت آهي، مون کي ٻڌاء. تاڻي اهو ڇوڪرو چوڻ لڳو ته آئون ڪنهن به شيء کي جيڪا مئل هجي ان کي جيئرو ڪري ڇڏيندس سواء انسان کان. ته اتي بادشاهه چوڻ لڳو ته يار فلاڻي هنڌ مون ڪافي سارا وڻ وغيره جام لڳايا آهن، ٻوٽا لڳايا آهن، اهي صفا منهنجا سڪي ختم ٿي ويا آهن، خالي ڪاٺيون بيٺيون آهن انهن جون، جي انهن کي جيئرو ڪري ڏين ته پوء ڀلو ڪم. ته اتي اهو ڇوڪرو چوڻ لڳو ته ها بلڪل انهن کي جيئرو آئون توکي ڪري ڏيندس الله جي حڪم سان. سو نيٺ سڀ آيا اتي اهو ڇوڪرو انهي وڻن کي ڏسي ۽ وڻ واقعي ختم ٿيا پيا هجن. هن پنهنجي حساب سان پنهنجي طاقت جي حساب سان انهي وڻن کي وري اهڙو ئي اهڙو ڪري ڇڏيو ان ۾ معنيٰ پن وغيره اهي اهو ٿي ويا معنيٰ ساوا ٿي ويا. بادشاهه ڏسي حيران ٿي ويو ۽ چوڻ لڳو ته واهه عجب نظارو آ واهه رب جي قدرت. ته هاڻي اتي بادشاهه چوڻ لڳو ته هاڻي وڻ وغيره ته جام ٿي ويا آهن پر هنن ۾ خوبصورتي ناهي، نه ڦل آهن نه ڇا، ڦل ٻل ختم ٿي ويا آهن، جي اگر ڦل گل وغيره ٿي وڃن ته ڪيڏا نه خوبصورت لڳندا. ته اتي اهو هڪڙو ڇوڪرو چوڻ لڳو ته هني توهان جي وڻن ٽڻن کي آئون خوبصورت بڻائي ڇڏيندس اهو ڪرشمو مون ۾ آهي، آئون جنهن کي به چوان اها شيء خوبصورت ٿي ويندي. ته بادشاهه چوڻ لڳو ته پوء وارو ڪر، دير نه ڪر، تنهنجي خوبي اها به اسين ڏسون کڻي. سو نيٺ ڇوڪري پنهنجي حڪم سان انهي وڻن سڀني انهن کي جيڪو آهي سو گل ڦل وغيره سڀ معنيٰ آڻي ڇڏيا. سو تمام رونق ٿي وئي، تمام خوبصورت منظر، تمام خوبصورت نظارو ٿي ويو. بادشاهه جڏهن ڏٺو ته بادشاهه چوڻ لڳو ته واهه! زبردست ڪم، تمام حسين ۽ خوبصورت ڪم لڳو پيو آهي. واهه واهه! اوهان جي ان خوبين جو ڪو ٺڪاڻو ئي ڪونهي، تمام زبردست خوبيون توهان ۾ آهن. ته هاڻي هتي بادشاهه چوڻ لڳو ته هاڻي هلو واپسي هلون ٿا محل ڏانهن. ته هتي اهي ٻه ڇوڪرا چوڻ لڳا ته ڀلا اسان جون خوبيون به ڏس. ته هتي بادشاهه چوڻ لڳو ته هاڻي ٽنهي جون خوبيون مون ڏٺيون، تمام زبردست، باقي توهان ٻنهي جون خوبيون ڪنهن وقت اچڻ تي توهان جون خوبيون به ڏسنداسين. سو نيٺ انهن پنجين ڄڻن کي بادشاهه اتي پنهنجي محل ۾ وٺي اچي اتي ويهاريو ته قدرت سان ڪجهه ٽيم ڪجهه ڏينهن گذريا ته بادشاهه کي خبر پئي ته فلاڻي هنڌ جو بادشاهه جنگ پيو ڪري هني بادشاهه سان. اچي فوج چوڌاري بيهي رهي، ڪافي سارا جيڪو آهي سو اچي ماڻهو وغيره هجن سپاهي وغيره هجن ۽ بادشاهه به هجي جنگ ڪرڻ پيو اچي. خبر جڏهن بادشاهه کي پئي ته بادشاهه پريشان ٿي ويو ۽ چوڻ لڳو ته هاڻي ڪيئن ڪجي ڇا ڪجي. تنهن تي بادشاهه انهي پنجين دوستن کي گهرايو ۽ چوڻ لڳو ته اوهان جو انهي ڳالهه ۾ ڪو حل ڪو مسئلو ٿي وڃي ته جان ڇٽي وڃي بادشاهه جنگ پيو ڪري ڪافي سارا ماڻهو وٺي آيو آهي. تنهن تي پنجين دوست چوڻ لڳا ته ڀلي ٺيڪ آهي اسين وڃون ٿا انهي مسئلي جو حل ڪري ٿا اچون. هاڻي پنجين دوست هڪڙو دوست جيڪو اڏندڙ هو سو ان ڇا ڪيو جو پنجين دوستن کي هٿ منجهان جهلي ۽ پنجين دوست ٿيا روانا اتي جتي اهي بادشاهه جنگ ڪرڻ آيا اهي يڪو هن جا سپاهي وغيره جيڪي به هئا سو اچي اتي پڳا اتي ته هاڻي هتي جيڪو ڪڙو ڏيڻ وارو هو اهو چوڻ لڳو ته آئون هنن کي ڪڙو ڏئي سگهان ٿو ۽ هي ڏانهن نه ايندا اتي ئي اتي قابو هوندا يڪو سو انهي همراهه ڇا ڪيو انهي ڇوڪري انهن پنجين دوستن منجهان ان دوست ڇا ڪيو چوڌاري ڪڙو ڏئي ڇڏيو هاڻي هو وس ڪيو انهن بادشاهن سپاهين وس ڪيو پر اوريان اچي نه سگهن ته هو چوڻ لڳا ته ڇا مسئلو آهي اسين اچي نٿا سگهون ڇا هي بادشاهه جادو وغيره ڄاڻي ٿو ڇا ڪري ڇڏيو آهي جو اسين اچي نٿا سگهون ته اتي بادشاهه چوڻ لڳو ته فلاڻي هنڌان هلون ٿا اتان هن تي حملو ڪنداسين هن کي نه ڇڏينداسين بادشاهه کي ته اتي هو پنجين دوست چوڻ لڳا ته هاڻي ڪجهه نه ڪجهه حل ڪجي هتان ٿي نٿو اچي ته وري هتان ڦري ايندو ته اتي هو هڪڙو دوست هو اهو چوڻ لڳو ته آئون هنن کي صحيح نموني سان سٺي نموني سان تمام خوبصورت ۽ سهڻو ڪري ٿو ڇڏيان هنن جي دماغ ۾ اها دشمني واري ڳالهه ختم ٿو ڪري ڇڏيان ته هاڻي اهو دوست آيو اچي انهي بادشاهه جي ويجهو اچي پڳو هاڻي هو ڏسي نه سگهن اتي هنن جو اهڙو حساب ڪتاب ٿيل هو سو اتي اهو ڇوڪرو اهو دوست چوڻ لڳو انهي پنجين دوستن منجهان هڪڙو دوست چوڻ لڳو توهان سڀ خوبصورت ۽ حسين ٿي وڃو ته نيٺ هنن جي دماغ ۾ اهو سسٽم اچي ويو، اها ڳالهه اچي وئي، تمام حسين ۽ خوبصورت ۽ سهڻا ٿي ويا، هنن جي ذهن منجهان اها جنگ، اها لڙائي، اها دشمني ختم ٿي وئي، تمام صحيح ٿي ويا. ته بادشاهه چوڻ لڳو سپاهين کي، ڌوڙ وجهو جنگ کي، جنگ ۾ ڇا رکيو آهي؟ اجايو هتي جا ماڻهو مرندا، هتي جا ماڻهو پنهنجا مرندا، فائدو ڪهڙو جنگ ڪرڻ سان؟ اڄ کان ٻيهر ڪنهن سان به جنگ ناهي ڪرڻي، هلو ته هلون پنهنجي ملڪ. سو سپاهي به ڏاڍا خوش ٿيا، هنن جي جان زندگي بچي وئي. لازمي آهي جنگ ۾ جيڪي وڙهندا ڪندا سو نقصان ٿيندو، هنن جا به ماڻهو مرندا، هنن جا به ماڻهو مرندا. سو انهي ڳالهه تي سپاهي وغيره ڏاڍا خوش ٿيا ۽ ٿيا روانا پنهنجي واپسي ملڪ. سو پنجئي دوست وري اڏري اچي بادشاهه وٽ پڳا ۽ بادشاهه کي سڄي حقيقت ڪري هنن ٻڌائي ته اتي بادشاهه چوڻ لڳو ته توهان تمام قيمتي آهيو، توهان ۾ تمام قيمتي خوبيون آهن، زبردست خوبيون آهن، توهان هاڻي هتي ئي منهنجي محل ۾ رهندا ۽ مون وٽ ئي رهندا ۽ ڪيڏانهن به توهان کي وڃڻو نه آهي توهان کي هر شيء هتي ملندي ۽ هتي ئي توهين رهائش ڪري مون وٽ ويهي رهيو توهان ڪم جهڙا ماڻهو آهيو ڪڏهن به زندگي ۾ توهان جو معنيٰ ڪم ٿي سگهي ٿو مون ۾ معنيٰ منهنجو ڪم ٿي سگهي ٿو توهان ۾ ۽ توهان مون وٽ ئي رهو. سو نيٺ اهي پنجئي دوست انهن جي زندگي سڪون واري ٿي وئي ماڻهن کي ڳوٺن منجهان ڪڍي ڇڏيو ۽ زندگي وري انهن کي اهڙي موڙ تي آندو جو بادشاهه وٽ اچي ڪم ڪرڻ لڳا ۽ اتي ئي رهڻ لڳا. غريب هئا، غريب منجهان هاڻي تمام پئسي وارا ٿي ويا. بادشاهه وٽ رهڻ لڳا. ان ۾ تمام سٺيون خوبيون هجن. سو پنجئي دوست اتي انهي بادشاهه وٽ رهڻ لڳا. انهن جي خوبين جي ڪري انهن کي بادشاهه اتي رهايو. ۽ هسي خوشي سان اتي رهڻ لڳا. دوستو هي ڪهاڻي پنهنجي پڄاڻي تي پڳي اميد آ ته هي ڪهاڻي توهان کي پسند آئي هوندي وري ملنداسين ٻي ڪهاڻي سان گڏ منهنجي چينل کي سبسڪرائب وڊيو کي لائڪ ضرور ڪندا جتي هجو آباد هجو الله حافظ.